بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙینہوار ہے، چھیواں روزہ ہے رمضان شریف دا، 7 مارچ دی تاریخ تے 24 ہے اڄ پھڳݨ دی تاریخ۔ میں ممتاز طارق تساں دے وکھری ڳالھ، امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ ساݙی سرائیکی دے وچ ہک مثال ہے کہ جتھاں لوبھی ہوون پئے، اتھاں ݙیوالے بکھ نہیں مردے۔ اڄ ایں مثال دے تناظر دے وچ تہاکوں ہک سکیم ݙسیساں۔ سکیم جیندے وچ اساݙے علاقے دیاں تریمتیں بھیݙاں ٻکریاں والیاں کنے دیاں ویچ کرائیں ہوندے وچ پیسے انویسٹ کیتی کھڑیاں۔ ٻچہ ٻچہ ایندے جال وچ آیا کھڑے۔ اے ہݨ پتہ کائے نہیں اے تاݨی کیہلے ترٹے، حالی چساں چاتی پن۔ میں ہک بندے کنوں پچھیم ایندے متعلق تے اوں میکوں قائل کیویں کیتے۔ یقین کرو میݙا دل آہدا پیا گھر اچ جیڑھی شے لاتھی ہے میں ویچ کرائیں ہیندے وچ لا ݙیواں۔ اے سارا حال احوال دلچسپ کہانی ہے، بڑی دلچسپ۔ تساں ایکوں سݨسو۔ لیکن گزارش اوہا کہ اگر آئے ٻیٹھو پہلے دفعہ چینل کوں کر گھنو سبسکرائب، ولا آ کے میں ویڈیو شروع کریندا پیاں۔ جنہیں دوستیں میݙی گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں اور شکریہ ادا کرینداں۔ اللہ تہاݙا بھلا کرے۔ اڄ جمعہ نماز پڑھݨ ڳیوں، اوں ویلے مسجد دے وچ ڈھیر سارا رش ہا۔ خاص ایام ہوون جیڑھے ویلے کوئی اساݙے اتے اسلام غالب آ ویندے، اساں اپݨے حلیے، اپݨی چال ڈھال اسلامی بݨا گھندوں۔ اڳے پچھے جیڑھا ہے پتہ نہیں کیݙے ویندے پیا ساݙا اے جذبہ۔ حالانکہ ساکوں دین مبین اللہ تبارک و تعالیٰ، اللہ تبارک و تعالیٰ دے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے احکامات ہن کہ 7 سال دا ٻال تھیوے مسلمان دا، او نماز پڑھے۔ اچھا، نماز جیڑھے ویلے خاص ایام وچ اساں پڑھدوں، جیویں مساجد دے رش ہوندے، اے رش قائم رہݨا چاہیدے۔ اللہ ساݙے مساجد کوں آباد رکھے، ساکوں مستقل نمازی وی بݨاوے۔ دعا منگسو۔ ٻی ڳالھ اے کہ ہک میݙا سبسکرائبر ہے رضا سیال صاحب، انہیں دا حکم ہوندا رہندے کہ ولاگ اچ ساݙا ناں نی وے گھندے۔ رضا سیال سائیں، میں تہاݙا تھوریت ہاں، تساں میݙی ویڈیوز کوں ݙیہدو، کمنٹ کریندو، میݙی طبیعت صحت پچھی وے، سلام کیتے وے۔ میں تہاکوں وعلیکم السلام آہداں، میں ٹھیک ہاں الحمدللہ۔ تہاݙے حکم دی تعمیل تھی ڳئی ہے۔ رضا سیال بھائی، تہاݙا ناں جیڑھا ہے ولاگ اچ شامل تھی ڳئے۔ تساں جیڑھا حکم ݙیو، اوندی تعمیل نہ کروں، اے تھی نہیں سڳدا۔ کہیں ویلے بھل ویندوں تہاݙا حکم، تاں او ہک ٻی ڳالھ ہے، لیکن اے ہے کہ تہاݙے محبتیں دے ہمیشہ مقروض ہیں اساں۔ ہݨ اندوں او سرائیکی آلی مثال آلے پاسے کہ جتھاں لوبھی ہوون پئے، ݙیوالے بکھ نہیں مردے۔ ہݨ لوبھی کنے مراد ہے لالچی لوگ، جیڑھے دماغ دے وچ لالچ رکھدے ہوسن، حرص رکھدے ہوسن، طمع رکھدے ہوسن۔ جتھاں اس قسم دی سوچ آلے لوگ ہون پئے، جیڑھے فراڈی ہوندن، رنگ باز ہوندن، لٹ پھٹ آلے ہوندن، او جیڑھے ہن اتھاں بکھ نہیں مردے، کیونکہ انہیں کوں اپݨے گاہک جیڑھے ہن نا، سامیاں، او ملدیاں رہ ویندن۔ 2006 دی ڳالھ ہے، ڈبل شاہ۔ ڈبل شاہ ہک بندہ آیا، تساں پراݨے لوگیں شاید سݨیا ہوسی، جیڑھے 18، 17 سال دے ٻال پئے تھیندن، انہیں کوں پتہ کائنا ہوسی۔ ابا میں تہاکوں ݙسینداں، ڈبل شاہ جیڑھا ہے نا، غریب گھر دا بندہ ہا۔ او ڳیا ہا دبئی، کجھ ݙیہاڑے دبئی لا تے ولا ول آئے، اوندے چیتے اچ کوئی ڳالھ آئی ہوسی۔ وزیر آباد دا جوان ہا، تہاݙے ہی پاکستان دا۔ جیڑھے ویلے او آئے، او اپݨے ہک سکے نال ڳالھ کیتی ہسی کہ یار توں میکوں ݙے پیسے۔ اوندا کوئی ماربل فیکٹری دا کم ہا۔ توں پیسے ݙے، 15 ݙینہہ دے بعد تیکوں تیݙے پیسے ڈبل ݙیساں۔ جاوید ماربل آلا ڈبل شاہ دا پہلا گاہک ہا۔ اوں پیسے چا ݙتے، اونکوں جیلے 15ویں ݙینہہ ڈبل کر کے ݙتن سی، او ݙو چار ٻئے بندے گھن آئے۔ انہیں کوں ذکر کیتے سی، فرض کرو یار میں لکھ روپیہ ݙتا ہا، تے میکوں بندے 2 لکھ ولا ݙتے، اوہی 15 ݙینہہ دے اندر۔ پچھے او آ ڳن، ولا ایویں ٻئے آ ڳن۔ اوں بندے صرف 18 مہینے دی قلیل مدت دے وچ 45,000 بندیاں کنوں 7 ارب روپے لٹن۔ صورتحال اے ہئی کہ لوگ پیسے چا تے ایویں کھڑا ہوندا ہا، سئیں میݙے پیسے گھنو چا۔ اوں ہک ویلے آ کرہیں پیسے بند کر ݙتے ہن۔ اوں آکھیا میں پیسے نہیں گھندا ہݨ۔ منتاں کریندے ہن، سفارشاں کرویندے ہن، میݙے پیسے گھن چا سئیں، میݙے پیسے گھن چا سئیں۔ ولا او ݙسیندن کہ ہک ایویں عام جیہے کاغذ دے اتے لکھ ݙیندا ہا کہ فلانا بندہ میکوں 2 لکھ ݙتی ویندے، اتویں ݙینہہ او منافع ولا گھنسی اتنا۔ اساں اعتبار کریندے ہاسے، بالکل ٹھیک ہے سی، بندہ پکا ہے، او ٻئے بندے کوں ݙتن سی، او ٻئے کوں ݙتن سی، او ٻئے کوں ݙتن سی۔ ولا وچوں کجھ بݨاوݨ والے سسٹم خلیفے ہی ودے ہوندن تھئے، انہیں لوکیں کوں پکا کیتا ہویا، ملدے تے پئے ہن، کوڑ کائنا ہا۔ جیڑھا بندہ ݙے ڳئے پیسے، او ولا ڈبل کر کے گھن ہی ڳئے۔ او گواہ ہن۔ اوں ہی عوام دی ڈیمانڈ کوں، دلچسپی کوں ݙیہدے ہوئے اوں پیسے دی منافع ݙیوݨ دی میعاد 15 ݙینہہ کنوں 20 کیتی ہے، 20 کنوں 30 کیتی ہے، ایون کہ 70 ݙیہاڑے تے پڄ ڳئے کہ بھئی ہݨ پیسے جیڑھا ݙیسی میکوں، اونکوں 70 ݙینہہ دے بعد ڈبل پیسے ملسن۔ لوگ ولا ہی دھڑا دھڑ چا کے پیسے اندر رہ ڳن۔ تھیا کیا ہے، او نیب دی جیڑھا ہے نا نگاہ دے وچ آ ڳئے بندہ۔ نیب تحقیقات شروع کر ݙتے، اوکوں ڈھک ݙتے نے پکڑ کراہیں تے۔ او جیل دے وچ ڈھکیا پیا رہ ڳئے۔ ڈھکیج ونڄݨ دے 5 سال بعد فیصلہ تھئے۔ فیصلہ کیا تھئے؟ 7 سال سزا اوکوں ݙتی ڳئی ہے۔ ہݨ جیڑھی قید او 5 سال کٹی ٻیٹھا فیصلے دے وقت تک، او وچوں کٹیج ڳئی ہے، باقی بچن 2 سال۔ 2 سال او جیل دے اندر کھڑے، اوندے بعد او جیڑھا رہا تھی کریں گھر آ ڳئے۔ اے ہک ٻی ڳالھ ہے کہ اللہ سائیں اوندا سوچ بند کیتے، اونکوں ہارٹ اٹیک تھئے، ولا جیڑھا ہے او چنڳا بھلا تھی کے اتھوں ہی ول آئے گھر، لیکن 10، 15 ݙینہہ دے بعد ولا ہارٹ اٹیک تھئے سی، او جان لیوا ثابت تھئے تے ڈبل شاہ دنیا دے اتھوں چلیا ڳئے۔ ایکوں آہدن پونزی سکیم۔ پونزی سکیم ہک مالیاتی فراڈ ہے۔ ایندے وچ ہوندا کیا ہے؟ ایندے وچ ہوندا ہے پیسہ تہاݙا ہوندے، پیسہ میݙا ہوندے، پیسہ میݙے ہمسائے دا ہوندے، اوندے وچوں منافع ݙچدا پیا ہوندا ہے۔ ہݨ تھوڑا جیہاں اڳوں تے ڄل کے جیڑھے ویلے میں ایں سکیم، پونزی سکیم دا پچھے میں ہک بندے کولوں جیڑھا انویسٹ کیتی کھڑے ایندے وچ، اوں جیویں میکوں قائل کیتے یا ڳالھیں ݙسن، او تہاکوں ݙسینداں۔ ایں سکیم دا ناں ہے NFT، یعنی نان فنجیبل ٹوکن۔ ایندے وچ لوگ انویسٹ کریندے پئن۔ اے ہک ایپلیکیشن ہے، بیسیکلی ہوائی کرنسی ہے۔ ایندے وچ تساں ڈالر انویسٹ کرݨن، ڈالر جو انویسٹ کرے، سویرے کنوں ہک ݙینہہ دے وچ 2.5 ڈالر منافع تہاکوں ملݨ شروع تھی ویسی۔ اچھا، تساں ایندے وچ رجسٹر تھیسو، جیڑھے ویلے تساں رجسٹر تھی ویسو، سلامی دے طور تے تہاکوں 10 ڈالر جیڑھے ہن، او تہاݙے اکاؤنٹ تے ݙے ݙتے ویسن۔ 10 ڈالر۔ جے اساں ولا ضرباں ݙیندوں نا، 3000 روپیہ اساکوں سلامی ݙے ݙتی نے۔ ولا ٻیا طریقہ ہے، تساں گاہک ڳولݨے انہیں دے۔ تساں میکوں آکھسو، او ٻئے کوں آکھسو، ہمسائے کوں آکھسو، رشتہ دار کوں آکھسو، یار اے سکیم ہے، ایݙے ݙیکھ، میں فلانے ݙیہاڑے پیسے اتنا سٹے ہن، میݙا اتنی منافع تھی ڳئے یار۔ اوہی ولا انسٹال کریندے، ولا اوہی اتھاں ممبر بݨدے، ولا او ممبر جو بݨسی، 30 ڈالر تہاݙے کھاتے دے وچ جمع تھی ویسن۔ کہ بھئی تیں مرغا پھسا ݙتے ساکوں، اے 30 ڈالر تیݙا انعام ہے۔ میں جیڑھے ویلے ݙیکھساں کہ ہک آدمی دے میکوں 30 ڈالر ݙے ݙتے ڳئن، میں تے پچھے کوں دوزخ چا ٹر پونداں۔ او ٻئے کوں آکھساں، او ٻئے کوں آکھساں، او ٻئے کوں آکھساں۔ جیویں میں تہاکوں ݙسیے، میݙے وسیب دے وچ مرد تے مرد، خواتین ایندے وچ انویسٹ کیتی کھڑن۔ ہزاراں ڈالر انویسٹ کیتی کھڑن بندے۔ منافع انہیں کوں سینڈ تھی ویندے، او اپݨے کہیں موبائل اکاؤنٹ چوں کڈھ گھندن پیسے۔ مڑی جیڑھی ہے، او تہاݙی کھڑی ہے تھئی اتھائیں۔ ولا جیویں جیویں بندے بݨیندے ویسو، تساں میکوں ممبر بݨایا ہا، ولا میں جو بݨیساں، اوندا کمیشن ہی تہاݙے اکاؤنٹ دے وچ آوݨ پئے ویسی۔ ہݨ ہک انویسٹر دا میکوں ݙسے نے، میں اونکوں فون کیتے، میں اونکوں پچھے، اے کیا چیز ہے؟ اوں اے سمجھے کہ میں ایندے وچ انویسٹ کرݨ چاہنداں تے میں انٹرسٹڈ ہاں ایندے وچ، یا میری دلچسپی ہے ایندے وچ۔ اوں میکوں سئیں حال احوال ݙیوݨ پئے ڳئے۔ اوں کوئی 10 بندے توں میکوں ایسے چا ݙسن، فلانا 1.5 لکھ کڈھوا ہے، فلانا 7 لکھ کڈھوا ہے، فلانا 6 لکھ کڈھوا ہے۔ او ٻا اتنی، او ٻا اتنی، ایویں ہک ماحول بݨا ݙتا سی۔ ایں جہیں زبردست چیز کائنی۔ تساں ایندے وچ چس چا سڳدو، پیسہ تہاݙا محفوظ کھڑے جا، صرف منافع تہاکوں کھٹاوݨ دا نہیں۔ پورا ہک سماں ٻدھے سی، پورا ہک ماحول بݨائے سی۔ یقین کرو، ہک دفعہ میں کہ جیڑھا کجھ گھر دے وچ لاتھے، اونکوں وچیندے ہیں، وٹیندے ہیں۔ اب نہ ہینگ لڳدی ہے، نہ پھٹکڑی لڳدی ہے، رنگ چوکھا آندے۔ انویسٹ کر چھڑا، پیسے چا رکھو، اوندا تہاکوں منافع آوے پیا، اوہی کھٹاوݨ دا نہیں تہاݙا۔ ولا میکوں اے ݙسیا سی، فلانا 1.5 کروڑ کڈھوا چکے ہݨ تک، پلاٹ گھدی کھڑے، فلانی جا مکان گھدی کھڑے۔ گودا، میݙے زمین پیریں چوں نکل ڳئی ہے۔ میں سوچݨ پئے ڳیا ہک دفعہ کوڑ نہ۔ میں کہیس توں صحیح ہیں، ایہو جیہے بندے جیڑھے ہن، او بندے کوں ڈی ٹریک کریندن۔ او ولا میکوں اے آفر کیتی ہے، جیڑھے ویلے روح ہووی، اساں تیکوں ممبر بݨیسوں، توں ساݙے تھرو ممبر بݨ ونڄیں، چس چاویں اودا۔ ہݨ ٻہوں ساریاں سکیماں آندیاں، لوگ اوندے وچ پھسدن، اوں ویلے کہیں کوں نہیں ݙسیندے۔ نہ اے ݙیہدن کہ ایندا بیک گراؤنڈ کیا ہے، نہ اے ݙیہدن کہ مطلب اے تھیسی کیا ساݙے نال۔ جیڑھے ویلے کھڑدن لٹیج، پچھے ہوندی انہاں دی دھاڑ دھاڑ کہ سئیں حکومت کیݙے مر ڳئی ہے۔ جے اے فراڈ ہا، جے اے کوڑ ہا، حکومت جیڑھا ہے روکیا انہاں کوں، انہاں کوں کیوں نسی پکڑیا ڳولیا؟ اچھا، اے ہک سوال ہے کہ تساں آکھسو اتنی منافع جو ݙیندے پن لوگیں کوں، اے کتھوں ݙیندے پئے ہوسن؟ میں تہاکوں ݙس ڳیاں، پونزی سکیم جیڑھی ہوندی ہے، تہاݙے پیسے دے وچوں منافع پیا ݙسدا ہوندے۔ او ٻئے دے پیسے چوں تیکوں منافع پیا ملدا ہوندے، ولا جیڑھا اوندے اڳوں ٻیٹھے، اوندے پیسے چوں او ٻئے کوں منافع پیا ملدا ہوندے۔ ایویں ہک او چین ٹوری کھڑن، تہاݙا پیسہ ہوندے، تہاکوں ملدا پیا ہوندے، تساں خوش ہوندو کہ ساݙی موڑی کھڑی ہے تھی۔ ہݨ کتنی مطلب ہے پرکشش ڳالھ ہے کہ میں 100 ڈالر انویسٹ کیتے، میݙا 100 ڈالر 100 کھڑے تھیا، میکوں 40، 50، 60 یا 70 ڈالر جیڑھے ہن او مہینے دے وچ ملدے پن۔ میݙا تاں خرچہ مرچہ چلدے۔ ترے چار گھنٹے ویڈیو بݨاوݨ دے اتے لینداں، ایکوں ایڈٹ کریندوں، جوڑ بݨا کر یوٹیوب تے لیندوں، انٹرنیٹ the package ہی سڑیندوں میݙا بھرا۔ اساں تے اتنے پیسے کیسے کما سڳدے؟ اساں اصلوں ݙاڈھے سدھے سادے ہوں، اساں ݙاڈھے شریف ہوں، اساں ݙاڈھے مسکین ہوں۔ ہمسایہ آوے، او آکھے میݙے تاں داݨے کھٹے پن، میکوں اٹا گھنݨے کوئی 100 ݙو توں پکڑیں ہا، 10 قسماں چا چیسوں، میں کنے روپیہ کائنی۔ ایجھے کمیں دے وچ اساں جیڑھا ہے پیسے لاوݨ کیتے تیار ہوندوں ہر ویلے۔ چس چیسوں، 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 حالی پرلے ایویں داݨے سٹیندے ٻیٹھن، اساں چڳدے پیوں۔ جیڑھے جیڑھے داݨے سٹݨ بند کیتونے، اکھیں اگھڑسن، ہیں، اے کیا تھی ڳئے؟ پچھے یقین کرو، جیویں کھݙ چوں مکوڑے نکتے ہوندن نا، ایویں مخلوق ہوسی جیڑھی آکھسی ماہیں برباد تھی ڳیاں، وے یارا میکوں لٹ ڳن، وے یارا ماہیں اجڑ ڳیاں۔ پچھے دھاڑ دھاڑ نہ جھلیندی ہوسی۔ پہلے کوئی سجھویندا پیا ہوئے تے انہیں کوں بالکل کوڑا لڳدے۔ ہݨ جیڑھے جیڑھے انویسٹر ہن میݙے علاقے دے، او ویڈیو ݙیکھسن میݙی، او میݙے اتے خبر ہے ناراض تھیسن کہ اے تے بے وقوف آدمی ہے۔ اساکوں 5 سال تھی ڳئن اساں تے سسٹم کریندے کھڑوں، اساکوں تاں کوئی دھوکا کائنی ملیا۔ لیکن انہیں کوں اے آکھݨ چاہندوں کہ اساݙا ذہن نہیں مندا انہیں چیزیں کوں۔ اساں او لوگ ہیں کہ کوئی چھوار چھوئر بݨ تے الاوے تے لکھاں روپے اوندے اتے لٹوا کھڑدوں۔ رشتے دا چا آکھے ٹر پوندوں، ولا کچے والے ڈاکو نکلدن اڳوں۔ ساکوں 40 لکھ والا ٹریکٹر 6 لکھ اچ آکھن۔ بے وقوف کوئی سمجھ ہوسی کہ بھئی 40 لکھ والی چیز تہاکوں 6 اچ کیوں پئے ݙیندے ہوسن؟ اساں اتھائیں گھنݨ پڄ ویندوں، ولا ٻدھے ٻیٹھے ہوندوں، تاوان ݙیندوں، کٹیندے پئے ہوندوں، کھلے پئے کھاندے ہوندوں۔ بہرحال اساں شاید ہیسے ہیں ݙا دے، یا سیاݨے جیڑھی او ڳالھ کیتی ہے کہ جتھاں لوبھی ہوون اتھاں ݙیوالے بکھ نہیں مردے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، خوش رہو، شاد رہو، جتھ وسدے پیو خوش ہو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعائیں یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔